هليا ادا هليا هليا توکي مان ڪنهن ڪم ڪار سان لڳايان هليا. معشوق ها هڪڙو ننڍڙو عرض کڻي آئي آهيان. ڇا ٿئي ها ڦاڙيو اٿئي. اهو زومبي ڪيئن آيو اسان جي گهر؟ هي منهنجو ڀاء آ مان هن کي توکي عرض ڪرڻ آئي آهيان ته هن کي ڪو ڪم ڪار وٺي ڏي. ڀاء آهي تنهنجو؟ ها. ويهه ويهه. اسان نوان آيا آهيون نه ته ڪم ڪار هتي ڄاڻ سڃاڻ اڙي ويهه اڙي زومبي. ويهه تون به سائين ويهه سرڪار الله حياتي ڏي. ڀاء اٿئي سچ ۾؟ ها ڀاء آ سچ ۾. ڪيئن ٿيو هي ڀاء؟ ها منهنجو ڀاء آ. ابي جو پٽ اٿئي؟ نه نه بابي جو پٽ ناهي پاڙي وارن جو پٽ آ. چوانء ٿي منهنجو ڀاء آ. هي ته فلمن ۾ ڪم ڪندو آ نه زوبي وارو جيڪو رول اٿس الائي ڇا. ها زوبي وارو رول اٿس پر هاڻي ويچارو بيروزگار آ. مان تو ڏي ننڍڙو عرض کڻي آئي آهيان ته هن کي ڪم سان لڳاء. الله منهنجي ڀاء کي ڏسي تون ڇو ٿو ڇرڪ ڀرين؟ آڍيو ٻاڍيو ڪونه هو ڇا هن کي؟ نه ٺوڙ ويٺل ويچارو ڄائو هو ته بيمار هو ڏاڍو دادلو آ اسان جو. اڇا مسئلو ئي ناهي ڪم ڪار وٺي ڏينداسون ته مسئلو ٿوري منهنجو هتي علائقي ۾ وڏو هولڊ آ اوهين رڌي وينجاريندو نه آهينس؟ وينجهندو ناهي ڇتي ڪتي جو کاڌل آ بس ڇا ڪيون ضد تي اڙندو آ ته پوء هل. الله تڏهن به اهڙو ٿي ويو نه گلر جهڙو نڀاڳو. تون ڀلا ٻڌاء هن کي ڪم ڪار سان لڳائيندين يا نه؟ حڪم آ مئنيجر بئنڪ تي رکرايانس؟ عرض آ عرض آ حڪم ناهي توسان. تون مان چوان پيو ٿو ڪير مان غلام آهيان تنهنجو توسان پيار ها وري ڇا ٿيو آ ڀاء پنهنجي کي وٺي آيو آ اڙي پڇس ڇا ڇا ٿيو اٿو تو ڇا منهنجو ڀاء آ ڀاء ڀاء اٿس ڀاء ڊڄ نه ڀاء ڀاء آ هن جو زومبي ڀاء قسمت ڪاٿي هانء ڦاٽي پيو هو منهنجو ويهه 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 امان ڇو مڙي تان وري ايڏا سهڻا هو ڇا ڀاء آ منهنجو ها ڄائي ڀاء ٿي ها ڀاء ناهي ٻيو ڇا آهي پڙهيل آهي پڙهيل نه نه پڙهيل ڪونهي اسڪول موڪليندا هئاسون سمهي رهندو هو اتي. ها. پوء هن کي ڪيئن وٺي آئين آهي هيڏي؟ پهريون ٻڌائبو آ يا فوٽو ڏيکاري وڃبو آ ته ماڻهو ڪنهن جي گهر اچي ته ماڻهو دل جهلي ڏسي. ڪهڙو مان رشتو ڪرڻ آئي آهيان جو توهان کي فوٽو ڏيکاريان، مان عرض ڪرڻ آئي آهيان ته ڪم ڪار تي لڳائيس. ابا سنگهيس ڇو ٿو ڪتو آ ڇا؟ تون ڇو ٿو سنگهيس؟ وينجهاريندا به نه اٿس امان. ٻڌ اهو تو ۾ ان ۾ ڏينهن رات جو فرق آ ڀلا اهو ڀلا ڪا ستڙيو آ يا؟ نه ستن مهينن جو آ ڇا ڪيون بس ٿي ويندو آ سڀ ته هاڻي ڪو سهڻا ڪون بس ابا ڄمندا هاڻي نه. ڇڏ ڇڏ ان جو ڀاء آ ويچارو. ها. ٻڌ هن کي ڇو ڏينهن جو ٻاهر ڪڍيو اٿئي ڪانء ٻانء کڻي وڃنو پو. گهمندو ٿو وتي ته مان آيم مان چيو ٿورو عرض آ هڪڙو آيم معشوق ڏي ته هن کي ڪنهن ڪم ڪار تي لڳاء. گهمندو ٿو وتي ڳوليندا ٿا وتونس. ها ها ڪم سان لڳرائينداسينس ڇو نه لڳرائينداسين ها سائين ماسي سڃاڻپ انهيء آ. ڪا مهرباني ڪر. بيهاريانس ٿي اهي ڪارخاني تي چانورن جون ٻوريون لاهيندو ٽرڪن مان چاڙهيندو. ماسي منهنجي ڀاء جو وزن ڏسي ته وري ٻوري کڻندو. پاڻ ٻوريء کان وڌو آ. پر چانورن جي ڪاروبار ۾ ڪم ايندو سوئو ڪري چيڪ ڪبا نه چانور ٻوريء ۾. ماسي تون گهڻو ٿي منهنجي ڀاء جي بيستي ڪرين ائين نه ڪر منهنجو ڀاء آ. نه مان توهان جي ڪهڙي بيستي ٿيندي. گونگو به آهي. مان شرميلو آ نه ماسي. ها شرميلا توهان سڀئي اهو ڀيڙ وانگر شرميلو ها صفا. ڪچي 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 ڪچي. الائي ڇا ٿي ماسي ٻڌم ڪونه. نه ڪر با مان کي ڪٿ کتاڙيون ٿيون ٿين نه ڪر. اهو ڇا ٿو ڪري. بس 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 اهو ناظرا ڳالهه ٻڌ. ها ٻڌا. ماڻهو ماڻهو ته ڪون کائيندو آهي نه صحيح صحيح ٻڌاء قسم. منهنجو ڀاء ويچارو اني آ مستڙو ڪجهه ڪونه ڪندو تون پريشان نه ٿي. اصل ۾ هن کي. اڙي هاڻي مان سڃاتو ته مان انهن ڏينهن ٻار ڊڪائي پيا هئس. ها ها هي ٿو چوزا کائي چوزا هي ٿو کائي منهنجي ڪڪڙ جا ٻه ٽي ڏهه چوزا کائي ويو آهي ٻار انهن ڏينهن ڊڪائن پيا ته ڳوهه آئي آ ڳوهه آئي آ ڳوهه شهر ۾ ڪانه ايندي هي هوندو باهه جا غلط ڏٺو هوندئي غلط منهنجو ڀاء آ تنهنجو ڀاء آ ته تون سيسر کائيندي باقي هي چوزا نه کائيندو. پوء پهريان ٻڌائين ها نه. ابا هنن سان اچڻ وڃڻ ختم ڪر مان چاهيان ٿي اڄ جو اڄ ختم ڪر اچڻ وڃڻ هنن سان توهان سان اسان جو ڪو رستو ئي ناهي. خير آ هر گهر ۾ هڪڙو ڪنو هوندو آ مسئلو ٿورو ئي کائڻ پيئڻ کي ختم ڪندا. ته اهي ٻه ٽي ڀاتي هوندا آهن نه منهنجي گهر ۾ ته هڪڙو آ اهو به ڪنو. اهو نادرا انهي کان وڌيڪ ڪو ڪنو ٻنو ته ڪونه اٿو نه. نه بس اهو آخري آ. ها اڳتي پيار کي نه ته وڌايون ئي نه اگر انهي کان ٻيو ڪو اٿو ته بابا مان جي پيء ڏاڏي جي توبه آ ههڙا ههڙا ماڻهو ڪڍيا اٿو. توهان جي گهر ۾ سڀ سهڻا آهن اسان ئي خراب آهيون رڳو. ابا توهان سان مٺي مائٽي اسان جي دنگ ٿي وئي هن کي ڏٺوسي سڀاڻي شادي ڪيون مان کي پوٽو ههڙو ڄمي مان جيڪو آ چمچي تي کڻي گهمائيندي وتان ابا ڇوڪرو ڪا آوڍي ڏيندي ڪا ڇوڪرو آوڍي ڏيندي اسان توبه ڪئيسي. اسان توبه ڪئي سي تان جي پڙيان ته پوء ابا توبه. توهان ته رڳو توبه ڪرڻ ۾ پورا هو ڇا ڪيو. تون پريشان نه ٿي مان آهيان نه مان ڪم ڪار تي هن کي وٺي ٿو وڃان هن کي ٽريڪٽر ٽرالي تي مزدوري ڪندو ڪوڏر واري. ائين ڪو هلڪو ڦلڪو ڪم وٺي ڏيس جو ويچارو درويش اهڙو ڪري سگهي بس رلندو ٿو وتي ڪنهن جي ڪڪڙ ڪنهن جي ڪهڙي شيء ماڻهن جون شڪايتون آهن انهي ڪري چوان ٿي وڃي ڪنهن ڪنڌيء لڳي. سر سرون کڻي اندر رکندو. ها کڻي ويندو گهر وڃي پڇنديمانس. سرون کڻندو آهين؟ ها سرون کڻندو. ها نه. بس پوء تون هڪڙو ڪم ڪر. ها. تون وڃ خير سان گهر ۽ اهو پنهنجو خيال رکجان مان هن کي ڇڏي ٿو اچان ها. صحيح آهي صحيح آهي مان الله خير هاڻي وڃان ٿي الله خير ڪندو پارت هجي. نه نه پارت ڇا جي ڪرين هي ههڙا جيڪي ٿي نه رات جو قبرستانن ۾ گهمندا ٿي الاء هنن کي ماڻهو ڳولي مارين ٿا قبران به کوٽيندا آهن لاش کائيندا آهن نه ههڙا ههڙا. نه نه منهنجو ڀاء اهڙو ناهي. قبرون اهڙا کوٽيندا ئي آهن صفا انهن کي پڪڙيو هڪڙو پڃري ۾ کنيون پيا وڃن عجائب گهر ۾ رکڻ لاء اهڙو ناظره توهان ته صفا مونکي مان بس هن کي ڪم ڪار لاء وٺي ٿو وڃانس بس تون هل نه چلو صحيح هاڻي مان هلان ٿي. ها هل. پارت هجي منهنجي ڀاء جي سٺڙو ڪو ڪم وٺي ڏجان. حڪم آ تون ٽينشن صحيح آ نه ها ٺيڪ آ هاڻي مان هلان ٿي. هلي هلي هل منهنجا ٻٽالي مهانڊا سالا هل.